حتی تقوادا دا حسادت وار. بیر آدام گؤررسن، تقوادا درجه‌سی اونا، او بیریسی اونا حسادت ائله‌دی. ان نمونه‌سی همین‌دیر. اورادا کی رابطه‌ی هابیل کل هستی ایله، هستی کل‌له رابطه‌ی صحیح، اؤزوندن سؤزو یوخدور. هر آنچه زیبادیر، الله در واقع زندگی‌سینی نمایشه قویور. زندگی زیبانی نمایشه قویور. «الذی خلق الموت والحیاة لیبلوکم ایکم احسن عملا.» عمل زیبا انسان زیبا بئجریر. عمل زیبا زندگی زیبا بئجریر. همیشگی‌دیر، دائمی، ابدی. الله معین یوخدورمودور کی، آتایی کی صالح‌دیر، خانیمی کی صالح‌دیر، اولادی کی صالح‌دیر. بعضی‌لری، حالا اضافه دئییرلر، معیار همین صالح اولماقدیر. هامی بیر خانواده. هامی، یعنی، بیر عالمه گئدیر. عالم واحد. هه، روحاً عالم واحددیر ده. روحلار عالم واحده وارد اولوبدور. یگانه عالمه روحلار وارد اولوبدور. هه، بو روح، بو آدامدیر کی، چاه وجودون تعطیل ائله‌مه‌ییب.